السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة تعلم مع مريم. اليوم إن شاء الله غادي نشوفوا évaluation du premier semestre qui se trouve dans la page 104. Donc هاد la partie ça concerne la grammaire. السؤال الأول: combien y a-t-il de phrases dans cette première ligne du texte؟ دونك هنايا عندي هاد لا بروميير لين، يعني السطر الاول من هذا النص. في هاد السطر الاول طلبوا مني شحال كاينه من جمله في هذا النص في هاد السطر. حنا عارفين باللي اون فراز elle commence toujours par une majuscule et se termine par un point. دونك ها الماجيسكول غنبقى غادا حتى نلقى بوين. اذا ها حنا سالينا الفراز الاولى. باردون، لا فراز الاولى se termine ici. متفقين؟ غادي نزيد عاوتاني ها ماجيسكول il aime. متفقين؟ il aime نبقى غادا حتى نلقى بوين. دونك ها هي بوين على دوزيام فراز. عاوتاني ماجيسكول هادي فيرغول ماشي بوين، اذا ما نحسبهاش. عزيز ايتي تريست ها لا تخوازيام. اذا شحال كاين من فراز؟ il y a 3 فراز. نكتب 3 ولا نكتب 3 بحال هكا. دابا غادي نقراوهم باش نشرحوهم ضروري. عزيز est un, donc la liaison, est un petit garçon. Marrakchi. عزيز est un petit garçon مراكشي. عزيز هو طفل صغير مراكشي يعني عايش في مراكش. Il aime les cigognes. تيبغي les cigognes. Les cigognes هما هادو. C'est clair? Hier, البارح، عزيز était triste. كان حزين. Question 2. Souligne le groupe nominal sujet et encadre le groupe verbal de ces phrases. Donc, عندي des phrases نسطر على le groupe nominal sujet وندير هكا cadre على le groupe verbal. نعاود نذكر le groupe nominal sujet في حالة تقولوا هو الفاعل، دونك هو اللي كيدير الحاجة. le groupe verbal هو من الفعل وداك الشيء الاخر اللي كيبقى في الفراز. اذا كاينين جوج طرق باش نلقاهم: اما نقلب غير على الفعل في الجمله وندير الفعل وداكشي اللي تابعو كامل الجروب فيربال وداكشي اللي قبل منه كامل الجروب نومينال سوجي، ولا نقلب على لو سوجي نقرا الجمله ونشوف نطرح السؤال كي. دونك اون بوليسيير aide عزيز. شرطيه تساعد عزيز. كي aide عزيز؟ شكون اللي كيساعد عزيز؟ une policière. إذن une policière هي le groupe nominal sujet. فشنو غادي ندير لها؟ غادي نسطر عليها وداكشي اللي بقى كامل غادي نحيطو ندور عليه. إذا نسطر عليها بحال هكذا وداكشي الاخر كامل. Voilà. Donc une policière c'est le groupe nominal sujet. Aide Aziz c'est le groupe verbal. La même chose. Mes cigognes ne sont pas de retour. Les cigognes ديالي ما رجعوش. نطرح السؤال كي ne sont pas de retour؟ شكون اللي ما رجعوش؟ mes cigognes. اذا les cigognes هو le groupe nominal sujet و ne sont pas de retour هو le groupe verbal. C'est clair? Question 3. Entoure les déterminants et souligne les noms de cette phrase. Les déterminants هما le, la, les. un, une, des. متفقين؟ كيكونوا قبل من لو نون، كيكونوا قبل من الكلمات. علاش؟ باش كيحددوا اول حاجه لو جونغ ديالهم، سيتادير واش ماسكولا ولا فيمينا، وباش كيحددوا العدد ديالهم واش سانغولير ولا pluriel. Très bien. Donc Aziz est un petit garçon. Un petit. Donc هاد un c'est un déterminant. كتعطيني النوعيه ديال هاد الكلمه اللي من وراها. Donc un petit garçon. ولد صغير. اما كون كانت فتاة كنا نقولوا une petite. Donc هنا un هي le déterminant و le nom هو petit. Qui aime les cigognes. اذا عاوتاني عندي لي و cigognes هي الكلمه هنا. Non. C'est clair? Question 4. Écris les déterminants un ou une. Donc un c'est pour le Des masculin ou le féminin. masculins. Ou une Masculin.
féminin. Donc un masculin et une féminin. متفقين؟ دونك فاش كنكون غنهضر على شي حد ماسكولين كنستعمل ان، باش نكون نهضر على شي حد فيمينا كنستعمل تري بيان. دونك هنا عندي كلمات خاصني نحدد النوعيه ديالهم. je dois déterminer leur genre. Est-ce qu'ils sont masculins ou bien féminins? Si ils sont masculins, je vais mettre un. S'ils sont féminins, je vais mettre une. C'est clair? Donc cigane. متفقين؟ دونك cigane واش كنقولوا un cigane ولا une cigane. متفقين؟ دونك خاصنا نحددوا النوع ديالها. لا ميم شوز كوميساريا خاصنا نعرفوا واش ماسكولين ولا فيمينا. متفقين؟ دونك جو بونس كو كاملين عارفين كوميساريا شنو هي. تري بيان. ثالثه recherche بحث recherche. متفقين؟ et la dernière minaret حتى خاصنا نعرفوا واش elle est masculin ou la féminin. C'est clair? Donc on va revenir à la première. Donc cigane c'est un nom. متفقين؟ Donc cigane c'est un nom masculin. C'est un nom d'un oiseau. وعبارة عن عصفور. Donc c'est un oiseau. Le genre ديالو masculin. فغنكتب un cigane. متفقين؟ commissariat la même chose. Un commissariat. Voilà. Recherche كنقولوا une recherche. Enfin, je vais écrire une. Et la dernière minaret هي غادي نقولوا لها une minaret. C'est clair? Très bien. Pardon, minaret نقولوا un minaret حيت c'est un nom masculin. Je me suis trompée. Donc un minaret. C'est clair? ماشي بحال بالعربيه كنقولوا مناره بحال مؤنث، ولكن هنا il faut pas comparer masculin مع الفيمينين. ماشي دائما الا كانت بهذا الا كانت بالعربيه مؤنث ماشي بالضروريه كتكون بالفرنسيه حتى هي مؤنث. متفقين؟ très bien. Donc, on passe l'exercice 5. Écris ces groupes nominaux au pluriel. Donc, عندي هاد les groupes nominaux. خاصني نكتبهم كاملين فاش في pluriel. Donc, un chapeau, الجمع ديالها أولا un كتكون لي des. chapeau كتولي بإكس à la fin. Très bien. chapeau هي قبعة. La policière لا غتولي هي لي. policière غتولي بإس à la fin. Très bien. ثالثة un غتولي دي. un passeport des passeports. حتى هي باش غادي نكتبها في الاخر. Très bien. متفقين؟ J'ai pas encore terminé. Donc, la cigane, la même chose. عوض لا كتولي لي. وعوض cigane avec E à la fin كتولي avec S à la fin. Donc, je rajoute un S. متفقين؟ أعطيني une feuille s'il te plaît. Oui, une feuille. Donc juste باش نذكركم من كيكون عندي ماسكولا كنستعمل لو لا ان اون وكاينه ال ابوستروف الا كان تابعها ان فويال اون فويال. متفقين؟ دونك هاد لو لا سانغولير في البلوريال كنحيدهم كنكتب لي، وهاد ان و اون في البلوريال حتى هما كندير دي.
هادي لا ميم شوز بحال هادو متفقين. داكشي علاش هنايا من كانت ان كنعوضها بدي، من كانت لا كنعوضها بلي. سي كلير؟ دونك اون باس ليكزارسيس 6. Voilà. Très bien. Donc, précisez le type de chaque phrase. Phrase interrogative, impérative ou la déclarative. Une phrase interrogative, c'est une phrase qui se termine par un point d'interrogation. هي عبارة عن سؤال. هاد لا phrase كتطرح لي سؤال. Une phrase impérative, c'est une phrase اللي كتعطيني إما conseil ولا ordre، إما نصيحة أو أمر. متفقين؟ كتسالي إما بنقطة إما بعلامة تعجب. متفقين؟ interrogative هي سؤال، فغادي ندير علامة استفهام. بقات الأخرى très bien. Donc la phrase déclarative se termine par un point. وهاد la phrase déclarative متفقين كتعطيني une information، كتعطيني une information اللي هي معلومة. par exemple je suis heureux، أنا فرحان، أنا فرح. إذا هنا هي عبارة عن جملة كتعطيني هي المعلومة. متفقين؟ ما كتعطيني سؤال، ما كتعطيني نصيحة، ما حتى حاجة. فأون دي سي اون فراز ديكلاراتيف. هنايا نو اللي كتعطيني سؤال كتسالي بعلامة تعجب اللي كنقولها un point d'interrogation. Très bien. Il décide alors d'aller au commissariat. Il décide قرر alors إذن d'aller ذهاب au commissariat إلى الكوميسارية. إذن هنا واش سؤال؟ لا. أمر؟ لا. ما هي عبارة عن معلومة. Donc c'est une phrase, je vais écrire هنا phrase déclarative. Très bien. La deuxième, où sont mes cigognes? Fina huma mes cigognes. Fina huma. Donc elle se termine par un point d'interrogation. Donc c'est une phrase interrogative. Phrase interrogative. La dernière, cherche tes cigognes dans une autre ville. ابحث عنهم، عن هادو les cigognes ما عرفتهمش بالعربية dans une autre ville، في مدينة أخرى. إذن هذه c'est un conseil، هو عبارة عن نصيحة. donc c'est une phrase impérative. Phrase impérative. Et la dernière question, la question numéro 7, transforme cette phrase en phrase impérative. Donc, عندي phrase خاصني نحولها لphrase impérative en utilisant le verbe trouver. صافي؟ Donc, monsieur le commissaire, où sont mes cigognes s'il vous plaît؟ هذا عبارة عن سؤال. فخاصني نحول هذه الجملة الphrase impérative ونستعمل le verbe trouver. متفقين؟ دونك غنعاود نشرح لكم السؤال. طلبوا منا هنا نحولوا هذه الجملة اللي هي عبارة عن جملة عبارة عن فراز انتروغاتيف تطرح لي سؤال، نحولوها اون فراز امبيراتيف اللي هي كتعطي اما كونساي اما امر. متفقين؟ اما كونساي اللي هو نصيحة ولا امر اللي هو اوردر. متفقين؟ دونك هاد لا فراز خاصني نحولها لاما اوردر. متفقين؟ ولا نحولها الجمله اللي كتعطيني النصيحه. دونك هنا شنو عندنا في الجمله؟ مسيو لو كوميسار او سون مي سيغون سيل فو بلي، اين هم لي سيغون ديالي سيل فو بلي؟ حنايا الا بغينا نرجعوها مثلا امر غادي نقول ليه مثلا مسيو لو كوميسار تروف موا مي سيغون. متفقين؟ دونك هنا كنقول ليه قلب لي على لي سيغون ديالي. هنا سي ان اوردر. متفقين؟ اي كوم سا جي يوتيليزي لو فيرب تروفي. تروفي هي ابحث. دونك
Monsieur, سيدي. Le commissaire. Trouve-moi Mexicaine. Oui, les mots qui كتبتها. Moi sans S. Donc moi sans S. Moi sans S هي أنا. ومoi avec S هي شهر. تحت في بالي واحد الفكرة باردون ما كيبان لكمش. تحت في بالي واحد الفكرة انني نبقى انني ندير لكم في واحد القناة اخرى فيديوهات بالنسبة للفرنسية اللي غتلقاو فيها كلمات كل فيديو فيه واحد المجموعة من الكلمات باش تعقلوا عليهم. بهذه الطريقه تقدروا تحسنوا اللغه الفرنسيه ديالكم. ما عرفتش الصراحه واش ندير لكم هذه الفكره. الا كانت تعجبكم قولوها لي في دي كومونتير باش كومسا نبداها لكم على الاقل واحد الفيديو في السيمانه بحال هكا تفرجوا فيه كومسا تستافدوا فيه بزاف المعلومات بالفرنسيه اي بوركوا با حتى بالانجليزيه باش من دابا تبداو تستافدوا كلمات هكا لي زالفابي بلونغلي وبزاف د الحوايج متفقين. دونك الا عجبتكم الفكره خليوها لي في دي كومونتير اي كومسا نقول لكم ساليت لا فيديو ديال اليوم. جيسبر تكون عجبتكم. نشوفكم في فيديو جديد ان شاء الله على خير. السلام عليكم.